ہݨ وار توں صحیح نہیں بݨائی۔ السلام علیکم سنگت، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تہاکوں پتہ ہے میں ہاں تہاݙا موٹا بھرا۔ اڄ اساں آ ڳئے نوشی بھرا کول کٹنگ کراوݨ واسطے۔ اڳے ساݙے استاد آندے، اڄ اساں آ ڳئے۔ تہاکوں ݙکھیندے ہیں اڄ استاد دی کٹنگ کیہو جئی ہے، تہاکوں چیک کرویندے ہیں۔ کیمرہ مین صاحب، ݙیکھ استاد نوشی۔ نوشی بھائی کیا حال ہے؟ اڄ تھوڑا جیہا جیویں استاد ساݙے کوں چمکیندے وے، ٹھیک ہے، اڄ میں سب کوں چمکا ݙے، آؤ ول۔ تے لالا میں چھوٹے، اے موٹے برانڈ کوں ہک ڳالھ پچھݨا چاہنا۔ تے لالا جیڑھی اتنی وݙی تساں ݙاڑھی کر گھندے ہو، اے نائی کوں پیسے ݙیندے ہو یا ایویں مفت کرا ویندے ہو؟ اے تہاکوں پتہ ہے میں ہاں تہاݙا موٹا برانڈ، ٹھیک ہے؟ اچھا۔ پہلا نمبر تہاکوں پتہ ہے بھئی میں موٹا برانڈ ہاں۔ اڄ استاد دی سیٹ تے ہٹ کے میں، اے نہیں آہدا بھئی میرا استاد ہے، استاد راؤ اسلم صاحب، او اڳے آندے استاد نوشی کول اے کٹنگ کراوݨ۔ اڄ انہیں آکھیا بھئی اڄ توں نوشی کول کٹنگ کراوݨی ہے۔ تے میں موٹے برانڈ دی ویڈیو بݨیساں۔ تے اپݨا جیڑھا لالا ہے پیا، آپاں لالے کول پچھ گھنے، لالا جیڑھا اتنی وݙی ݙاڑھی کر کے آندے، اے پیسے ݙیندا ہے کنجر یا کائنی ݙیندا؟ اے بس کہیں کہیں ویلے ݙے ویندے، کہیں ویلے نہیں ݙے ویندا۔ یعنی کہ ادھار والا بندہ ہی ہے؟ ہاں، ادھار والا ہی ہے۔ بس یار اے توں چپ کر اپݨے بے اسلم دا منہ۔ یعنی کہ تساں ہک شیو کریندے ہو تے ݙو شیو بازار چھوڑیندے ہو۔ ہاں جی، ہاں جی، ہاں۔ ایویں ہے لالا؟ اے ہک شیو اساں کرویندے ہیں تے کہیں ویلے پیسے ݙیندے ہیں، کہیں یار اتنے لین دین دے کھوٹے ڳئے نہیں سے۔ ہاں۔ اڄ توں کر، اڄ توں راضی کر کے ویساں۔ اچھا۔ اڄ موٹا برانڈ آ ڳیا اڄ توں۔ لا چل بھائی، اڄ جوان میں سوہݨا کر ݙے۔ شیو کرا تھوڑے تھوڑے تے ݙٹھا ویسی۔ اے میرا لالا کھڑے۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہوں محمد اسلم، آپ دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل راؤ بھائی ولاگ اور 2.0۔ تے اے ساݙا لالا ہݨ اے جڑدا پئے کوں۔ تے ݙیکھو کیا تھیندی اڄ۔ اڄ اللہ خیر کرے اڄ۔ پہلے چلو جی، جو تالا جی، نوشی جو آکھسی اڄ اوویں تھیسی۔ او تھیسی؟ ہاں۔ پکی ڳالھ ہے؟ اڄ پکی ڳالھ ہے، اڄ نوشی دا حق آسی۔ لالا اڄ کرو اڄ حساب تاں۔ اڄ ݙٹھا ڳیا، یا تاں نوشی راہسی یا موٹا برانڈ راہسی۔ ہاں۔ ہاں، ݙٹھا ڳیا۔ ݙیہدے پئے، ݙیہدے پئے تہاکوں۔ اساں شاید اے تہاݙی شیو ݙیکھ ݙیکھ کے شاید کیا پتہ اساں ہی کم سکھ ونڄوں۔ اوہو۔ ہاں۔ ݙیکھو، او والے اوہا ڳالھ ہے۔ آ جھانجھری دی پل تے آ مچھی کھا ونڄ۔ تساں آکھیا لاڑ اݙے تے آ ڳئے۔ دوستو، اے ٹیوب لڳدی کھڑی، اے سائیں کیڑھی ٹیوب ہے؟ دنداں والی ٹیوب تاں نہیں؟ نہ، دنداں نہیں سئیں، دنداں۔ ہاں۔ اے جولی ہے۔ جولی ہے؟ اے لالا ٹیوب ہے، اے لالے کوں لڳ ڳئی ہے موٹے برانڈ کوں۔ تے بار بار چھوٹا برانڈ منہ چ نکلدے، پر سمجھ نہیں آندی بھئی پھسا کھڑے کتھائیں منہ چ۔ او اصل ہے نا، تہاکوں پتہ ہے بھئی موٹا برانڈ لوک گانا لیندے، جھانجھری دی پل تے آ کے مچھی کھا ونڄ۔ ہاں۔ تے اساں آکھسوں، اوں کے لاڑ اݙے تے آ کے نوشی دی دکان توں شیو کرا ونڄ۔ اچھا۔ ٹھیک ہے۔ او جھانجھری پل کوں چائی کھڑے، ساݙا لاڑ اݙے کوں چائی کھڑے۔ چلو، ٹھیک ہو ڳیا سائیں۔ مزید تساں ساݙے نال جڑے رہسو۔ تے مزید استاد نوشی جیویں چمکیندے ول تہاکوں ݙکھیندے ہیں ساݙا کیمرہ۔ تے دوستو، اے نوشی بھرا دے اوزار پئے ہن، کوئی قینچی ہن، کہ کنگھے ہن تھوڑے بہتے۔ اے مگا پئے، او شاور ہے، اے فوم وغیرہ ہے، ساکوں پتہ نہیں لڳدا کہ کے بلا ہے۔ اے کریماں آ ڳیاں تے اے شیو دا سامان آ ڳئے تے اے کوئی بلا پئی ہن، کوئی ریزر پتہ نہیں مشین ہن، انہاں کوں کیا بلا آہدے نے، تے ساکوں پتہ کیا نہیں۔ تے اے برش ہی ہے، اے برش کتھوں دا ہے لالا؟ برش اتھوں اپݨے پاکستان دا۔ پاکستان دے، منہ صاف کرݨ والا ہے؟ میں نے وال صاف کرݨ والا۔ اچھا، اچھا، اچھا۔ اے سائیں کوئی برانڈ رکھے نے، ساکوں نہیں پتہ، نہ ساکوں لیندے نوشی بھرا۔ اے برانڈ پئن سارے، سارے سائیں ݙیکھو۔ اے اتے تھلے، اے بھینچ ہر شے بلاواں بھری پئی ہن اتے، پتہ نہیں کیا کیا ہن۔ مہندیاں، کالیاں، نیلیاں، پیلیاں۔ اے کیا بلا ہے لالا؟ اے سر فیشل ہے، اپݨا وچ سکن پالش پئی ہے، ہر شے پئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بلیڈ چا کے تے استرا چا کے تے استرا کرݨا ہے کہ کس طرح کرݨا ہے؟ اللہ، او بھائی کجھ نہ پے وے۔ ہیں؟ اللہ۔ اے سائیں نوشی بھرا نے استرا چا کے تے ہݨ چھوہر کوں ساݙے کوں چٹا کرݨا شروع کر ݙتے۔ چٹا؟ جی، جی۔ اوئے ہوئے ہوئے، چٹا نکلسی اے تاں۔ رنگ نکلے کجھ؟ اے 100 روپے دے وچ چٹا تھی ویسی یار، اے بندہ تاں ہݨ۔ جی، جی۔ 100 روپے؟ لوک کریماں لا کے چٹے تھیندے نے، اے بغیر ایویں، اے 10 روپے والے بلیڈ نال چٹا تھی ویسی۔ خیراں، ستے خیراں۔ تو دوستو، تہاکوں ہک نویں خوشخبری ݙینے ہیں۔ اور خوشخبری جیڑھی ہے، ماشاءاللہ، ٻہوں اچھی وی ہے تے ساݙے واسطے ذرا مایوسی والی وی ہے۔ مایوسی والی ہیں واسطے ہے کہ ساݙا جیڑھا نوشی بھرا ہے، او ویندا پئے، اور کتھاں ویندا پئے، ہیں چیز دی سب کوں ݙاڈھی خوشی ہے۔ تے نوشی بھرا کول آپ پچھدے ہیں اساں بھئی کتھاں ویندا پئے۔ نوشی بھرا، کتھاں ویندے پیو سائیں؟ سر، ماشاءاللہ، مکے مدینے ویندے پئے ہیں، انشاءاللہ، اللہ دے پاسوں خیر۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کݙݨ تک ویندے پیو سائیں؟ سر، 1.5 مہینے بعد اپݨی فلائٹ ہے۔ اے 1.5 مہینے بعد نوشی بھرا ویندا پئے سائیں سعودیہ، اللہ تعالیٰ دے گھر دے وچ عمرہ ہی کریسی، حج ہی کریسی تے کمائیاں کریسی۔ تے نوشی بھرا، اساں کیڑھے ویسوں ول؟ تاں اتھیں سے لوا گھنسوں، 3 مہینے والی عمرہ لوا کے۔ تے اے جیڑھا اساں ہر ہفتے بعد جیڑھی اساں او شیو کرواوݨی ہوندی ہے، وال کٹواوݨے ہوندے، تے او ہر ہفتے بعد اساں تیرے کول آسوں؟ اے تاں رنڈڑ کرݨ والی ڳالھ ہے، ہیں؟ آ ڳئی ہے یار۔ اے کیا طریقہ کار ہے بھائی؟ اساں کوئی انشاءاللہ بندہ ݙیکھ لوں، بندے دا پتر، بھائی جیڑھا تہانوں ہیلپ کرے، ہاں۔ زیادہ ماکھی نہ لاوے تہاݙی، ٹھیک ہے نا؟ اے اچھا۔ سارے نوشی برانڈ نہیں۔ اچھا، اچھا۔ او یار، پتہ کیا ہے دوستو، مایوسی ہیں ڳالھ دی ہے کہ ساݙا جیڑھا تعلق ہے نوشی بھرا نال، تقریباً کوئی 14، 15 سال دا تعلق ہے، اور 14، 15 سال دا جیڑھا تعلق ہوندے، او کوئی عام تعلق نہیں، او بڑا عرصہ ہے۔ تے اساں ایندے کول دوستانہ طور تے وال کٹویندے ہاسے، ساکوں پسند ہی آندا ایندی کٹنگ، ایندی شیو، ہر شے۔ تے ہݨ نوشی بھرا ویندا پئے، ݙیکھو ساکوں کیڑھا بندہ متھے لا کے ویندے، تے جیڑھا ماکھی نہ لاوے تے ساݙی شیو وی صحیح کرے۔ بالکل، اساں ایہو آہدے ہیں بھائی تہاݙا انہیں سمے کن 150، 200 تہاݙا کم تھی ونڄے، ٻئے دے ٻئی جگہ تے ونڄو، 300، 400 وچ جیب خالی نہ کر گھنن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بندہ ݙے کے ویسوں، اللہ دے پاروں خیر۔ وینے چاہ آ ویسی، 200 روپے تہاݙا کم تھی ویسی۔ بلے، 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 نوشی دی خیر ہووے سائیں۔ ہک کریم دا مساج وچ تو کر ݙیسن۔ سائیں، اللہ تعالیٰ تہاکوں مدینے گھن ونڄے۔ جی ہاں، تہاݙا مساج کرݨے پئے سائیں ول۔ اڄ 100 روپے وچ ݙیکھو کیا کجھ کرے۔ بھائی جان، تہاکوں جیسا بݨا ݙوں، سونے دی چڑی۔ ہائے، ہائے۔ اڄ 100 روپے وچ ݙیکھو۔ اڄ سونے دی چڑیا بݨدی ہے جی۔ لالا، جس بھرا نے آوݨے نوشی بھرا کول، 1.5 مہینے دے اندر اندر تساں آ سڳدے ہو۔ اے لوکیشن ہے، اے اڈا ہے ساݙا، تے سامݨے فیصل بینک ہے، اوندے سامݨے جیڑھا پلازہ اندر ویندا پئے، او پلازہ ہے۔ تے اے جیڑھی لوکیشن ہے پلازے والی، اے کھڑی لا کے تے آکوں وی ݙیکھو، اڄ ݙیکھو وی جوان چمکیندا پئے۔ دوستو ݙیکھو، اے ساݙا موٹا برانڈ چمک ڳئے ہکو شیو نال۔ آئے ہائے ہائے ہائے، ایویں چٹا چوگ نکل آئے۔ او حالی صبر کرو، اے ݙیکھو، حالی فیشل تھیوݨی ہے، ݙیکھاں۔ نوشی بھرا نے ماشاءاللہ سوہݨا بݨا ݙتے، ایویں بگڑ بلا بݨا ودائی ہے۔ کئی دیہاڑیاں توں پتہ نہیں کوئی 20، 20 دیہاڑے کڈھ ویندے، سمجھ توں ٻاہر ہے، خرچہ کرݨ کوئی دل ہی نہیں کریندا ایں بندے دا۔ او یار، نوشی ٹائم نہیں ݙیندا پیا۔ نوشی ٹائم نہیں ݙیندا، کوئی ٻیا ٹائم نہیں ݙیندا۔ پر او ٹائم نہیں۔ میرے کول تاں پچھوں کوئی ٹائم ملدے تے کو تو ایݙے منہ کرینے۔ نہیں، او جو اصل ہے ہانڈی تھی ویندی ہے لال۔ اے ہانڈی لال دا کیا مطلب ہے؟ ساکوں اے سمجھ نہیں آندی پئی۔ بعد تک ݙسے ہانڈی لال دا مطلب۔ اچھا۔ ہاں۔ تے اے سئیں موٹے برانڈ دی مچھاں سیٹ تھیندی کھڑیاں ہن۔ شیو تھی ڳئی ہے۔ اے قینچی چلدی پئی ہے نوشی بھرا دی مچھاں دے اُتے۔ تے اللہ کرے مچھاں چلدی رہے۔ جیڑھی وݙی مچھاں والے نا، جیڑھے وٹ ݙیندے نے، او بندے چنڳے نہیں لڳدے۔ اے سائیں ہݨ موٹا برانڈ تھی ڳئے اوکے۔ وال شال سوا کر ݙتے نوشی بھرا نے۔ اے ہݨ قلماں ملماں سیٹ تھیندی کھڑیاں۔ اے اوئے، تیرے تاں وال ہی چٹے آ ڳئے نے۔ اے وال بے غیرتی والے نے یا کوئی؟ نہیں، اے آہدے نزول دی وجہ توں تھی ڳئے، ساݙی والی۔ کیڑھا نزول ہے؟ جیڑھا تہاݙے پاسے قلماں چٹی تھی ویندے صرف۔ صرف قلماں چٹیاں تھی ویندے یار۔ اچھا۔ تے کناں دے وال کیوں سوا تھی نکلن سائیں، او شاید؟ اے سر، ول ہن نہ کالے، ولے صاف تھی ویندے، کن بالکل صاف تھی ویندے، زبردست سوہݨے لڳدے کن۔ اچھا۔ ہاں، ولے ول میرا بھرا اے کال کوں اے نہ آکھے بھئی نوشی بھرا میرے کن والے وال صاف نہیں تھیندے۔ نوشی بھرا ہݨ تے تولیا لا ݙتے تے کٹنگ مٹنگ مکمل تھی ڳئی تے ہݨ جیڑھا توں اے لگاو کہ شکاو پا ݙتے کوئی کیا تھی؟ ہݨ اے کم تھیندا پئے، اے سوہݨا کرݨے پئے۔ ہݨ کیا تھیسی ہݨ؟ اے ایندا مساج تھیندا پئے جان۔ اللہ اکبر، او شے۔ بھائی جان، ول ݙیکھ سہی توں اڄ۔ او خیراں۔ اڄ موٹا برانڈ میرے کوں لڳدا ہے گھر والے پچھاݨ گھنن سہی۔ اڄ بھائی فیشل تھیندا پئے۔ موٹا برانڈ نہیں ہے تاں کوئی ٻیا آ ڳئے۔ اچھا۔ اے ݙیکھو، اللہ خیر۔ فیشل۔ اے اکھاں نوٹ گھنوں۔ نوٹو، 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 تیل لا ݙتے، پاݨی لایا لے۔ ہیں؟ اچھا۔ ساجی ݙیکھو اے۔ Very good. اوہو۔ اے تاں عورتاں والا کم تھیندا پیا۔ اے نوشی بھرا کیا لا چھوڑے؟ اے سر، اے فیس واش تھیندا پیا۔ Face wash. اچھا، اے صابݨ لائی ہے ہݨ؟ جی، جی سر۔ واہ بھئی واہ، گھر منہ کدے دھوتے صابݨ نال؟ نہ، نہ، گھر رن مریندی ہے۔ ایاں۔ واہ، واہ، موٹے برانڈ، واہ، ساری کریم میلی تھی ڳئی ہے۔ تے او جیڑھی کریم دے چٹا راہوݨا، او کریم کالی تھی ڳئی ہے۔ اچھا۔ اتنا منہ دا میل لہہ ڳئے۔ میں چوکھے ݙیہاڑے تھی ڳئے تیکوں منہ دھوتے۔ تیکوں پتہ ہے اساں کل خاص دعوت تے ویسوں۔ اچھا۔ جی۔ تے منہ توں ایویں بݨیندا پئے جیویں کوئی تیکوں مشک آندی پئی ہو کئی شے دے وچ۔ اے گھنو سائیں، شگاف نال تہاݙا منہ ہی صاف تھی ڳئے۔ اللہ خیر پاروں جیڑھا میل کچیل ہئی سارا نوشی بھرا نے بالکل صاف صفا کر ݙتے، سوہݨا بݨا ݙتے۔ ہݨ لڳسی کریم، ہیں؟ اے ساݙا موٹا برانڈ دی سائیں شیو تھی ڳئی ہے، ماشاءاللہ منہ دھل کے۔ ہݨ انہاں کول پچھدے ہیں بھئی تیکوں کیہو جیہا فیل تھیندا کھڑے؟ ݙسو سائیں ہݨ۔ سنگت، تہاکوں پتہ ہوسی میں تہاݙا موٹا برانڈ۔ بالکل پتہ لڳ ڳئے۔ ایویں پتہ لڳدا پئے ٹھر کے گڑا تھی ڳئے۔ اچھا، بہت چلو۔ تے گڑ کے ٹھرا تھی ڳئے، ایویں برف لڳ ڳئی ہے۔ نوشی بھائی نے جیڑھا وعدہ کیتا ہے بھئی میں 100 روپے چ بندے کوں چمکا ݙیساں۔ بالکل۔ کلمہ سیٹ کیتے سی، وال سیٹ کیتے سی، مچھاں سیٹ کیتے سی، ݙاڑھی لئی بݨائی سی، اتے فیشل کیتے سی۔ نوشی بھائی نے اپݨا وعدہ پورا کیتے۔ ہݨ بقایا وعدہ رہ ڳئے ساݙا، اساں کیویں پورا کرݨے۔ او تہاکوں پتہ ہے، او ہݨ تہاکوں کیمرہ مین ساݙا ݙکھیسی، اساں اوکوں کیویں راضی کرینے۔ او آہدے، لوک آہدن بھئی 300، 400 فیشل کریسوں، وال بݨیسوں، 500، 1000 گھنسوں۔ اے 100 روپے چ بندے کوں ݙیکھو، ݙیہدے پئے ہوسو، نوشی بھائی کوں ݙیہدے پئے ہوسو، وعدے دے مطابق 100 روپے چ میرا رنگ پہلے ݙٹھا ہووے، میرے وال ݙٹھے ہووے، میرا رنگ ݙٹھا ہووے، کیویں ہئی۔ ہݨ ݙیہدے پئے وے میں کیویں ٻیٹھاں۔ ٹھیک ہے سنگت، نوشی بھائی نال ہݨ ملدے ہیں، ملاقات کرینے۔ نوشی بھائی تھوڑی کنگھی سنگھی ݙیو تے۔ دوستو، ساݙی ولاگ جیڑھا ہے اساں دا کریندے پئے اڄ اینڈ، تے نوشی بھرا نال جیڑھا وقت گزرے۔ تے دوستو، جیڑھے جیڑھے بندے ساݙے چینل دے اتے نویں ہن، جلدی جلدی ساݙے چینل کوں کر کے سبسکرائب۔ تے ایں جیڑھے چینل دے اتے ہک نویں توں نویں ویڈیو، نویں ولاگ آوݨ والے ہن، انٹرسٹ ویڈیو آوݨ والی ہن۔ تے اڄ دا ولاگ اساں اینڈ کرینے ہیں نوشی بھرا نال۔ تے ہیئر سلون تے آوݨا نہ بھولݨے، اے ناں کیا ہے؟ نوشی ہیئر سلون۔ نوشی hair dresser. Noshi hair dresser دے اتے نہ آوݨا بھولو۔ ہک واری آؤ تے ہک واری شیو کرا کے نوشی بھرا دے ہتھ چیک کرو۔ تے موٹے برانڈ نال ساݙی ویڈیو بݨی ہے اڄ، اڄ دا ولاگ دا کرینے اینڈ۔ تے دوستو، ساݙے ہیں ویڈیو کوں پوری واچ کرݨی ہے اور سبسکرائب کرݨے، لائک کرݨے اور شیئر کرݨے، ہیں ویڈیو کوں زیادہ توں زیادہ وائرل کرݨے۔ تے اڳلی ویڈیو تک ملدے ہیں، ݙیو اجازتاں، اللہ حافظ۔